من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داعي يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك حبيبي سيدي يا رسول الله صلى الله عليه وسلم شرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السرور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك صلوات الله عليك من رأى وجهك يسعد يا كريم الوالدين حوضك الصافي المبرد وردنا يوم النشور يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب اسمت थाम कर दामन रहमत हम सब मांगते हैं अपनी हाजत बाजू हो बाबे इजाबत या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका
وسلاما عليك يا سيدي يا حبيبي يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين صلى الله عليك وعلى سيد المرسلين نبينا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين اللهم يا رب بجاه حبيبك المصطفى ورسولك المرتضى صلى الله عليه وسلم أنزل الرحمة والسكينة والطمأنينة والبركة علينا وعلى جميع الحاضرين اللهم يا ربنا أنزل الرحمة والسكينة والطمأنينة والبركة علينا وعلى جميع الحاضرين وعلى جميع المسلمين واقض مرادنا ومراد جميع المسلمين واقض مرادنا ومراد جميع الحاضرين وادفع البلاء والوباء عنا وعن جميع المسلمين وادفع البلاء والوباء عنا وعن هذا الدار وصاحبه يا رب العالمين اللهم يا ربنا يا خير الرازقين ارزقنا وارزق جميع المسلمين وارزق جميع الحاضرين رزقا حلالا واسعا كثيرا طيبا مباركا يا خير الرازقين واشف امراضنا وامراض جميع المسلمين اللہ سب بیماروں کو شفا عطا اللہ اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کے ذکر پاک کی برکت سے حاضرین میں جتنے بھی جب بیمار ہیں ان کو شفا عطا سب بیماروں کو شفا عطا سب بیماروں کو تمام بیماروں کو شفا عطا اور اللہ حاضرین پر سامعین پر اپنی رحمتیں اور برکتیں اس گھر پر بھی اپنی رحمتیں اور برکتیں نازل فرما اہل سنت و جماعت کے تمام گھروں پر اپنی رحمتیں اور برکتیں نازل فرما حاضرین اور سامعین کی دلی مرادوں کو پورا فرما جو بیمار ہیں ان کو صحت و عافیت عطا فرما جو بے روزگار ہیں ان کو روزگار عطا فرما جو برسر روزگار ہیں ان کے روزی میں روزگار میں کاروبار میں تجارت میں کھیتیوں میں برکتیں عطا فرما جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما رمضان مبارک کی برکت سے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے صدقے میں پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما سب پریشان حال ہیں جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما سب کی دلی مرادوں کو پورا فرما رزق میں برکت عطا فرما رمضان شریف کی رحمتوں اور برکتوں سے ہماری خالی جھولیوں کو اے اللہ خالی جھولیوں کو بھرپور فرما خالی جھولیوں کو معمور فرما یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى واسع الكرم قال الله عز وجل إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله